انورو، من وين انت؟ من العراق. من العراق، احلى تحية لهنا بالعراق، تحياتي لكم. انت من وين؟ انا من فلسطين، بس باذن الله كمان 3-4 ايام راح اطلع على العراق، في عندنا غير مسلسل ان شاء الله راح نقدمه بالعراق، بالبصره. تنور، وتحياتي لفلسطين والشعب الفلسطيني وناس فلسطين، والله يفتح. تحياتي لهنا بالعراق. انو في عراقي ممثل كويس؟ علاوي. علاوي، بتعرفيه علاوي حبيب قلبي؟ انت يعني حتمثل بالعراق؟ ايش؟ حتمثل بالعراق حبيب قلبي؟ على تفضل. ايوه، انا وعلاوي حبيب قلبي ابو لا، حسين. أنا 500 أتفضل. مره. ولا هيني بقول لك يا مقصوف الرقبة، ولا مالك؟ كيفني بالفلسطيني بس؟ علي الطلاق هذه الكلمة أول مرة بسمعها وما فهمتش شو معناتها. شو حكيتي يا إيدي؟ يا اخي انت شو، اسكت ولا هيني.